اوكي هاي هاي ناكل اني اقدر تدارب اتيانا وحاسب هاي معان محمد سعيد سحاف انا نينكي المهي ابو هذا وحان ربا وحي دحل اياسد كل مع الايوت محمد انا سيسد ورن يا باي سبوتا فاركا زغوي السلام عليكم ورحمه الله وبركاته اني سلام دمان اسحبت من دنك اجوكتي سو دواد ولكن ادنا جنل كان قدامني سين وادنا جنل اسكو نقد عنه وناكسن هذا جنل كعصبته وحا كعصنا سبسكرايب ان اي سيرت 900 كن او غيره ان شاء الله دراك بكو شيغنو هذا انا دا سو غلا 8 كو دحا كو دحا هلا بينا يا ربا كو دحا haa ugu dhiciyay war mu u dhiciyay dhawaada yaa wuxuu rawaa inuu ila dhacsiyo wuxuu yiri hal haween caawa waxa dabaal dhigaysa meexa timka wajifan baa uma leeyahay horta meexa bay waya ku dhacay taraada ku dhacay soo insha Allah wax dib ma jiro si fiican ma toogsanada si fiican ma toogsto qosaarina okay hadan si fiican idin toogsana waxaan rabaa 3 bilood ama 2 bil gudahooda ina boqol kun ah helno wili boqol kun ma aya 99 jaa halkun way bishana 900 garsiinina walaahi isla bishana october gudheeda 900 garsiin inshaallah okay waayahay in soo dhawaada sabarnaamijka soo aragteen wuu kulul yahay wuuna xasaas way new walba ama khof walba meeshan waxa u yaalo wax uu asiga soo qortay khaas u ah waa kana akhwaankayga meeshan asina waxa u yaala asiga soo qortay khaas u yahay so let's go soo dhawaa barnaamijka maxaa leedahay fardal la soo hayay la isugu faanshay fagaaraha la isugu keenaa ani wax inta igu qoran oo adii kugu soo aado lacal hadaad diidid ama samee weys ama aniga ah wax adiga ameesh kugu jira diido oo aan samee waay maxaa ganaax adiga gaas isku sheeg adiga le isku sheeg aniga waa suba aw suba tamam ah anoo suba tamam no bilaawa ana ma bilaawa mis adaa bilaabis أنا بلافست. إيه. ladies first. إيه وصو خبو. my ladies first. أنا ما قصيها. أوكي وياي هاي. بسم الله الرحمن الرحيم. تو. يا كان عم في ريمة. هاي. لواتن دولار ديب. اما اكستاد وا ورعت ما لباتن دولار دين اما اكستاوا اسهل نو اسهل انا يا مان كده نو وا هم بليو كده وين يا ديسا وا اكستاوا اما لباتن دولار يوصوال انا برانستان كو اكو غيسوميا يا waraan ogaasi ogaal darba kaarawe wax ama 20 dollar isii Ibrahim is optional ma hene optional ma ada ku taala laba qodob kaante ana soo qortay ama isbadbaad kartaa maxaa maya adiga laba qodob ina soo qort khalad oo aha hal shay yal shay samee caadi waan macna barnaamijka waxa tiri waa fikirti ama lacag ku hel ama ku ogo waxaad aqli waayay ana ay keen wax khad khad kiri jir jir dina badan taa saaxib laatan doora diina keen he siru ah waay si ya laatan ma xirin ka laatan door boqol door boqol ringa tat soo shab asxaabta noo arkay soo shab ku taa he ma wala boqol door laatan shaqan ku leeyahay mala laatan boqol ringa keen laatan dollar waxa waay sagaashan ringa miya ma sagaashan maxa fira war mar laatan ishanti ya boqol ah hay laati ishanti dollar ah boqol ringgit ah hay sideetan ringgit ah marka di waxa waaye laati ishan meena aan gorgorta meesha mayal wixii ay sadir diyaar ha hadda sadir konta ringgit oo dir hadda sadir ama lacag dib wala wa dir wala ay batal meesha ka dhamaad ma goob calu soo bixi waaye tani qad qado macal soo bixi waaye macsan leey waxa la gaabanta akhlawa geng number kan tak sheega 011 2824 3359 karaa madu baanta diyaar way
لا مو عفسوس بادي لا ولا بركي هاجه دي لا شيء كدها لات صدن يسديد لواتن سديتن يسديد كودك ما خا كدها صدن ما صدن يسديد لواتن سديت يسديد صدن يسديد لواتن سديت او دعاي ومرجي العقل الدراي النمبر ما ملايا لا اله نمبر كاربن جيجا راكاس انت كو صار سكرين شوت يخات واك واي سو دعاي مجدد محمد سعيد رينجت كنت رينجت محاوي سددت الرينجت واي اكس جنجي ساسواك يلا هيك يا توت اي انا بعد بدل كرانه واحد بدلي ما شاء واحد بدل دهي وحي سو خرت واسو خرت صحيح ايوه وحي سو خرت واسو خرت انا انت حالك ويا لا انت وحن ونجست اوغاو هويدا وا دخل جهدا كان واحد عايب له كان انا حكيت كوني وانا الماي وديبها ماينه ما يا ارت ورخدها على لابي نادي كنت دولار كنت رجل ديبا هويدا واحد دخلكي استحاف انو هبي ده ورخدان ورخد ها دخلكي دخلكي انا اسيسي ها مركا وخي انت كده دخلكي مال فيديو غير اتكوسيها ها والله هذا كنت على والله واسفرها واح اسفر الله لا حدا عندي ديوا كنت نقوم بسعليا نو أنيجا ماشان لو عشان مكسو خرين هاي عبرتها واع هذا دخل كيج صعاف أهوي هاي أحلم قلها أساس ورخد واك أنا سيرك خد وحواي وأنت أنت نيسو صارين عمر خد ها موع هذا واع حدا عط مدو كريو يا عط مدو كريو عط كده دوبه عط مدو كريو ما مدي سو دوبه عط عالي عبرتها ما بجيت سعدان واع هذا جيد أوكي ما بجيت التضاسع برا ويني مواي هاي من جيد دبو الحمد لله وانا وعو يا جايس واكنا فرعتك ما بجيد دبو واكنا جدا قدكم كجرتو واكادي متك سوكا قوتي واكا قوتي وردو ساسا عدن سديسا ما بجيد دبي واكا قوتي واكا قوتي قمارتا الله شكدا قوتي قمارتا هاي عط موضوع No, no, no. عد أبرأ دي سخبوك لي. ما أي والله وضوء عد كان هسابحه. أدارت عضن كودافا. هي. هايو. أنا ميركي جوجو. وحاروة. أنا حال دردار مش عنك ديو. هاي معان محمد سعيد سحاف. أنا نينكي المهي أبو هذا. وحاروة. وحي دحل أيس. كل مع الأيوت. محمد إلى سيسي إن شاء الله أوكسو أنا خدش له باكي عطك دار هي عطك دار أبا أيو أنا ميركي جوغو وحاروة إلى هل دردار ماشا عنك ما دردار مركا دي متدواي دردارني إيه دردار ما حد دواء حد بري أدا دون توليسي العلكياني يا بري أدا دون توليسي بسو خاذ بحي إيهاس نمك سو خاذ هاي كم بحسو تو تو ورتو تو ما وحي ماشان كخور مزبدلاي انستغرام كخور سنجل هاي ايم سنجل انستغرام كي يا داود كخور هي كخور والله فيسبوك كخور فيسبوك مو كجيرن فيسبوك والله مو كجيرن فيسبوك انستغرام كان دابته ما هاكا قلاده فيسبوك قال دابا ارسلني ملي كيرو داود فير كخور I am single. ستاتسك ما سارع ستاتسك ساري I am single إلا 24 hours وينك دقا يا إلا 24 hours ويالنها والترا مجرى بس تقا انستغرام كسو فيري هذو قرية هي I'm single I'm looking for good wife yeah أنا ما يعني single لك قرية good wife I'm single لك قرية بس أوهن emotional أوهن emotional معوقين أوهن I'm single بس مع emotional كينا emotional أوهن قلي وح أقدر أعمل emotional أوهن مكجرن ماشي
I'm single, I'm single. Hey, screenshot now. Dakhso, gili, gili. Hey, samay. Screenshot. Samay, samay, samay. Meshi, karak. Fakas, I'm single. Hey, so kunta. I'm single! Esta sena koga di malaya. Hey, suy, suy. Hey, okay. Sahafa firnina Instagram, kam firnina. Okay, kaya markazi si. Wakana. Wakana! Ujadi. Hey. Bahasa, bahasa, bay. Wara uksugui, mashan. Abadhan uksugui. سنابك أما تيك توك متى هذا كسر ما حاطون فراورس أنا استكرر الله يسعده استكرر الله سناب يسعده تيك توك منك مير معودنا في فير يا ربا كاسك نخو هاي كم بحثو ما ها ها متكون خوره مخوره هاي كم بحثو أي أبنا كنا بحثي أميرة وع وانكو ولا عي قريج هاي ما هاي زي ده تاي مركز وكو والله ما حتى مدام كاس أديد على هذا أميرة وعي على هذا رفيانة تاي قرقيق هاي مان كاس مديدين هذي انت انستغرام كي تيك تاك متكود انها وكسرت أميرة وعي وعلى هذا يري رفيانة تاي قرقيق دنبول لوقت مسو ساري كرت هذي كان البرامج كاليس كنصلا بكاس تيك تاك أديد انستغرام كاديد أخلمي حيومات هذي ووعي وحال هذا أمير رفيان عدي سطاة تعدي ولي قاس أولي خصبو يا هي هذا قلت على إنستغرام كديد تيك تاك جديد أمير وعي وحال هذا رفيان عدي سطاة تهي قرقي هاي جيمان هذي كلا أوكي وعدها وعي وعدها ها وعدها آه أمير تهي أميرة تهي أميرة أميرة وادعو يا تليفونك هلو هلو أميرة فيري أميرة أخبار ما رفيان يا رفيان تكل جري قرقي مي ما كنت مهوسة رفيان ما ذا دقيق ده في وجهنا قرقي كان قوي معها قدرت أذي الباب كهيج مش استاي رفيان يا كرك خلال وحساس أنا خت رفيان ما ذا واي كر خلال يا زنبته ما نسي أنا كده هاي إذا برنت شوف شو لا انت فهمت ما اقول هنا يعني بعاد غير عن انت ما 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 انا اقول ما معك قد ها كم فير بحثو بحثو كان لا بخات لا بخات مايا مايا انا كاس كاسو هلا بحثو كان ادنا ورس ورق ويا لا هذا هو يوع كده ناكل ربا يودر وع جاوا ابرتابع ابرتي وعا ها ابرتي وجفت صعدان ما جفت وجفت وعا يوع اسكو وقت مني مخرب واي صومالي لكن ماليزيا سديت ساعه صعدان صعده جرتا ما هي جرتا هي جرتا المينتو تلف عاد قوا دعويا تلف دعويا هذا يا دبي ايوه كاي سرا يدكوس المغرب ام جوقتو هاي ما المغرب ما بلا جوقس دي صاحبي انت كبد مركب مسك دعه تلف ما يس الا واكاي واكاي ها السلام عليكم هاي سيت ام في انت سمعي سعدو سمعي بوخا كجرتا بين هاي وحكاربا اه بنانك جوقا دكان اوكي هاي اي هاي ناكل اني قدرت دربا يا قدره مايا معانا عيا
busuri abano joogtay busuri mid labaad loo rabaa akayaan waxa sabab ah danana oo daa danana lamba ma ahan bay ha oo fantaas ah ba maribi maribi ولاد وانا ما سنت ها ها امرن يا باي سبوتا فارغا زغويا يا فارغا زغويا فارغا زغويا طب عم انا ila tik tok la gara lugu doona wala baa la kista danger tahta ana ni soo digaa ana idii wadaan daa wada inta soo gabeeni na barnaamij keenay hisaab badna xujooyinki ugu adka waxa waa barnaamijka waxa la xujooyinka lamaana hay xujooyinka lamaana halaha hay taanu noqon doora insha Allah hay خير عافمادا واسك سواد كينا ادن سواد كيسو خير عافمادا ادن دافع المام انا سبسكرايب سايرتيد او سقال بقول كن وحوا ماشي عنك دقاق نفرنا قل ان شاء الله خير عافمادا توقني ما ماشي عنك بقاس واخات وحوا باشار كدونك باي باي امارة لكتر هومس ليميتد هاي هو مهمة هانتي يالو امارة لكتر هومس ليميتد هاي لانتوا هباري هروغار امارة لكتر هومس ليميتد aad harsatide halka uu hadhaafay hooy kire ah kubidiita hore loo socdaaye ha ka harin asaagaaga imara luxury homes limited hooy ha ka harin asaagaaga imara luxury homes limited waa shirkad dhista guriyaha khaasatan casriga ugu dambeeyay xafiiskeedu waxa uu ku yaalaa magaalada Nairobi ee wadanka Kenya khaasatan Lenana Road Harlingham wixii faafaynta dheer kala xiriir lambarada shaashada kaaga muuqda balanteenu waa hoy waa muhiime hanti yeelo